کیاں کہ اپروں بارشاں نا پانی جیڑا سائیڈاں تو ایریا سی، او ختم ہوئی گیا۔ ٹھیک ہے۔ تے جیڑا برف ہے نا، اپروں دریا نا پانی اچھنا نا، بس اوہی تھوڑا بہتا ودھسی۔ ٹھیک ہے۔ ہاں جی، تے دوسرے نی گھٹ سپیڈ ہے۔ چلو جی، اللہ تساں نی زبان مبارک کرے۔ اے میں پانیاں نے کولوں ہن تساں کی میں وزٹ کرانا پیا۔ اے جیڑا بن جیڑا میں اپر تساں کی دسیا نا، اے سارا جیڑا اے اپر بنیا ہوا ہے اور پانی تکی سکنے تساں نیچے آلی سائیڈ اپروں کہ کتھا تک پہنچی آیا۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر جیسے ہی بیس آلا جالا مکمل ہوسی نا، جیڑا تساں تکنے پے ہو، بیڈ بڑا کرنے تو بعد پھر مڑی کے ہن اس نے اپر جیڑا نا سٹینڈ وی لانے سٹارٹ کری چھوڑے نے اور اس نا ٹاپ آلا جالا جیڑا نا او بننا سٹارٹ ہوئی جاسی۔ اس تو بعد پھر جناب اس نی سائیڈاں پر شٹرنگ جیڑی ہے نا او اس نی شروع ہوئی جاسی۔ بیس وچ جیڑی شٹرنگ ہے نا او لیسی اور اس شٹرنگ کی جناب اوپر ٹاپ اپر لئی جاسن۔ شٹرنگ نی جناب پہلی پلیٹ جیڑی ہے نا او اتھا لگی گئی ہے۔ ہن جناب اے جتنی وی اے سائیڈ تساں کی نظر اچھنی پئی ہے نا، اے ساری سائیڈ جیڑی ہے نا ادھروں اے بیس چوں جیڑا شٹرنگ لئی جاسی اور اس شٹرنگ کی جناب ٹاپ کری کے جتھا تک جناب اے فائنل ہوسی نا اے بیڈ، اس لیول پر جناب شٹرنگ لگنا وی سٹارٹ ہوئی چکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 24 اپریل ہے 2025 اور جمعرات نا دن ہے اور میں موجود ہاں ٹھوہ ہریام برج پر۔ اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ پہلے جناب میرپور والی سائیڈ نا وزٹ کرساں، پھر جناب اساں روٹین وائز جس طرح منگلا ڈیم کراس کرساں اور پانیاں نی صورتحال وی تساں کی دساں، پھر جاساں جناب اسلام گڑھ سائیڈ، کیاں کہ اسلام گڑھ سائیڈ پر جڑا کم بہت تیزی نال شروع ہے اور تساں کی دساں کہ جناب اج اتھے نی کیا اپڈیٹ ہے۔ تے جلدی نال جناب ماڑا چینل سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں تکنے پے ہو ویو رٹھوا ہریام برج میرپور والی سائیڈ نا، اور سامنے تساں تکنے پے ہو کہ کرین جڑا نا اے تاں ورکنگ وچ ہے، جڑا اتھے لوہے نا پلر بننا پیا، اس نا جتنا بھی سامان اتھا جائی رہیا پر او سارا اس کرین نے ذریعے جائی رہیا ہے۔ اور اس نے جڑے نا اج تساں کی پلر اگر دساں نا تاں چار سٹیپ ہن جڑے او مکمل ہوئی چکے نے۔ چار سٹیپ جڑے نے او بالکل فائنل ہوئی چکے نے۔ اور اس سائیڈ تساں تکنے پے ہو کہ بن جڑا بنیا نا پانی نی وجہ تو او ایتھا تک آئی گیا ہوا ہے۔ ہن اے پوری لائن ہے نا جڑی اس نے راؤنڈ وچ جڑا ہوا ہے او بن بنن گیا ہوا ہے۔ ادھروں وی اے اس سائیڈ پر، ٹھیک ہے، اور ادھروں وی اے مٹی کڈی کے جناب تے ادھر سٹنے پے، ادھروں اے پار بن بنانے پے۔ اور اے جڑا ہوا ہے تاکہ جتنا ٹائم مل سکنا وے، جتنا تھوڑا جا 2 دن ملی جان، 4 دن ملی جان، اس بن نی وجہ تو او اے کرن لگے ہوئے نے۔ لیکن ہے کہ فی الحال جڑا وے، کوئی اس طرح نی ریکویسٹ واپڈا حکام کی لگنا نہیں کہ پہنچی ہے، اور نہ ہی انہاں پانی کی مینٹین کیتا ہوا ہے۔ چلو ڈاؤن نہیں کرنا، لیکن کم از کم اسے لیول پر اگر پانی مینٹین ہوئی جانا تو پھر بھی جڑا وے کم از کم کوئی 2 ہفتے بھی لبھی جان تے اے جڑا نا اس پروسیس وچوں جڑا نکلی سکنے۔ کیونکہ اتنے مہینیاں نی ڈے نائٹ جڑی محنت ہے نا، او ساری جڑی ہے نا، او ضائع ہوئی جاسی اگر اتھا کم سٹاپ ہوئی جانا وے۔ تے اساں اگین جڑا وے جتنے وی بندے اتھے موجود ہن جڑے کم کرنے پے، انہاں نا وی ایہا مطالبہ ہے کہ اس کمے کی جڑا وے مکمل ہون دتا جائے، تاکہ دوبارہ اساں کی نیکسٹ ایئر جس لے پانی جڑا لیسی تے اساں کی مشینری جڑی ہے نا، او بیس وچ نہ آننی پوے اور ٹاپ نا کم جڑا وے نا، او مکمل ہوئی جاوے۔ اچھا، ہن میں جلنا واں، تساں کی سب تو پہلے اس جڑا لوہے نا پلر بنتا، اس نا میں وزٹ کرانا واں، اور پھر جڑا اے ڈیک بنایا ہوا، تساں کی اس نا بھی وزٹ کراساں کولوں، اور پھر اسلام گڑھ والی سائیڈ جناب کیا صورتحال ہے، او بھی تساں کی دساں۔ سامنے جناب بوٹ جانی پئی ہے، اسے بوٹا پر بیساں جناب تے اسلام گڑھ سائیڈ جاساں اور جالے نی صورتحال بھی تساں نال شیئر کرساں۔ سامنے تساں کی جیڑی نیچے آلی پائل کیپ ہے نا، اس نے اپر وی جیڑا شٹرنگ مکمل کری چھوڑی ہے، اور اس نے اپر وی جناب اج لوہے نا جیڑا پلر ہے نا، او بننا سٹارٹ ہوئی جاسی۔ فی الحال جیڑا وے اس نے چار سٹیپ ہن جیڑے او مکمل ہوئی چکے ہن، جس طرح کہ میں پہلے تساں کی دسیا۔ اور ہن جناب نیچے آلی جیڑی پائل کیپ ہے نا، اس نے اپر وی جناب لوہے نے پلر لائی کے تے اس کی وی بالکل جناب اوپر ٹاپ اپر کھڑسن۔ تساں تکنے پے او ڈیک نی صورتحال۔ تے ہن جناب اساں جانے آں اگے اینڈ پر۔ اے تکی سکنے ہو کہ اس نے جیڑا نا مکمل جیڑی ہے نا چفیری جیڑا اس نے اے ڈیک بنائی چھوڑیا ہوا ہے اس پلر نے، اور تکنے آں کہ کتنا ٹائم جیڑا نا ملی سکنا ہے۔ اگر واپڈا آلیاں اس نے پر کوئی ایکشن نہ لیا یا ساڑی گورنمنٹ جیڑی ہے اس نے پر کوئی ایکشن نہ لیا تو پھر تے صورتحال جیڑی ہے نا کافی خراب ہے۔ اے تکنے پے او نا پانی بالکل اس، اے جیڑی ظاہر ہے کچی مٹی ہے اور اس جگہ پر اے نال پانی آئی گیا ہوا ہے، اور اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ کتنا ایک جیڑا نا فرق رہی گیا ہوا ہے اوپر۔ اور اے ساری جیڑی ہے نا ایک کچی مٹی سٹی ہوئی ہے، تے اے تے پانی اس نے نال ٹچ ہونے نہیں دے رہا ہے، تے جناب بالکل بہی جاسی۔ تے سامنے تکنے پے او بالکل اینڈ پر وی جناب مشین لگی ہوئی ہے۔ اس سائیڈ وی جیڑا نا ادھر تکی سکنے ہو، کل وی جیڑی ہے نا کافی مشینری جیڑی اس ڈیک پر لائی سی، کیونکہ زیادہ خطرہ جیڑا او اس سائیڈ ہے، کیونکہ اس سائیڈ کم کرنے پے، اس سائیڈ تے جیڑا نا بیس مکمل ہوئی ہے۔ اے ساری صورتحال تساں تکی ہے میرپور آلی سائیڈ اپروں۔ اور اچھا ہن جلنے آں جناب، کشتی چ بہنے آں تے جلنے آں اسلام گڑھ آلی سائیڈ، اور تساں کی دسنے آں کہ جالے نا کم جیڑا او کتھا تکر پہنچیا ہوا، بیس آلے جالے نا۔ تے اس سائیڈ وی تساں کی ادھر نی صورتحال وی دسنے آں پھر۔ اے کشتی چ بیٹھے ہیں جناب، تساں پانی چیک کرو۔ ہن اساں اسلام گڑھ آلی سائیڈ کنارے پر پہنچنے آلے آں۔ اے سامنے اساں اسلام گڑھ سائیڈ تکنے پے او۔ جی جناب، فائنلی اساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ بیس آلے جالے نا کم جیڑا وے، او تقریباً جیڑا وے، او مکمل ہوئی چکیا وے۔ اور کچھ جگہ پر جیڑا نا مڈل وچ سپورٹاں وی لائی چھوڑیاں ن، جیڑا اوپر آلا جالا بنسی، اس نیاں سپورٹاں جیڑیاں ن، او بیس وچ لگن لگیاں ن۔ اور امید یہ کرنے آں کہ اج جناب جیڑا ٹاپ آلا جالا ہے نا، اس نا کم وی سٹارٹ ہوئی جاسی۔ بہت تیزی نال ورک ہوئی رہیا وے اس جالے اپر، اور جتنی وی لیبر ہے، او ساری جناب اس نے اپر کم کری رہی ہے۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر جیسے ہی بیس آلا جالا مکمل ہوسی نا، جیڑا تساں تکنے پے او، بیڈ بڑا کرنے تو بعد پھر مڑی کے ہن اس نے اپر جیڑا نا سٹینڈ وی لانے سٹارٹ کری چھوڑے نے، اور اس نا ٹاپ آلا جالا جیڑا نا او بننا سٹارٹ ہوئی جاسی۔ اس تو بعد پھر جناب اس نی سائیڈاں پر شٹرنگ جیڑی ہے نا او اس نی شروع ہوئی جاسی۔ بیس وچ جیڑی شٹرنگ ہے نا او لیسی اور اس شٹرنگ کی جناب اوپر ٹاپ اپر لئی جاسن۔ او جیڑا شٹرنگ مکمل ہوئی جاسی نا، تاں پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی اور اے بیڈ جیڑا وا اچا ہوئی جاسی۔ جس طرح کہ تساں کی میں زوم کری کے دسنا وا، جس طرح تساں کی پلر نے نال جیڑے سریے لبنے نا پے، اس نے نال تک جناب ہوئی جاسن۔ ہالے جیڑا ہے نا، اس پلر نے ٹاپ اپر وی جناب اتھوں اے جیڑا جتنی ہائٹ ہے نا، اس نے اپر وی سریے لاسن اور انہاں نے کنیکٹ جیڑا ہے نا، اس بیس نے اندر کرسن۔ جس طرح اے بھرن گیا ایک دفعہ، تے اس تو بعد پھر جیڑا جس طرح میرپور آلی سائیڈ رہنا نا، اس پلر کی جیڑا وا ساری سائیڈوں جیڑا نا 1.5 1.5 فٹ جیڑا وا او بھرائی کرسن۔ پھر او کم رہی جاسی اور فولڈنگ شٹرنگ لاسن اور اس نی سائیڈاں پر جناب نا سریا بنی کے تے اس پلر کی جیڑا نا او موٹا کرسن۔ تے نال ہی جناب جس طرح میرپور آلی سائیڈ پر لوہے نے جیڑے پلر بننے پے، جس طرح سامنے نی پائل کیپ تساں تکنے پے او، اس نے پر بنسن اور مزید جیڑا نا پلر لوہے نے اج اتھا پہنچی آئے نے، گڈی اجے لوڈ ہی آ، انہیں جیڑا نا ہن لاسن۔ اور اسے طرح جیڑی نیچے آلی جیڑی پائل کیپ ہے نا چھوٹی، جس طرح میرپور آلی سائیڈ پر جیڑی میں تساں کی اج دسیا ہوا، جس نے اپر فی الحال جیڑا نا او شٹرنگ جیڑی ہے نا او کیتی ہے، گو بننی ہے۔ اوہے جی پائل کیپ جیڑی ہے نا، او انہاں اس سائیڈ وی تیار کری چھوڑی ہے۔ اگے میں تساں کی کولوں جائی کے وی اس نا وزٹ کراساں۔ تے اے ہے کہ انہاں دوواں پائل کیپاں پر فیر جیڑا نا، لوہے نے جیڑے پیپ ہن، انہاں نا پلر بنسن۔ اور جناب فیر جیڑا بیس آلا کم ہے نا، او تقریباً جیڑا مکمل ہوئی جاسی۔ اور جناب، تساں کی اے نیوز وی دینا چلا کہ جیڑا میں تساں کی دسیا نا کہ شٹرنگ نا جیڑا کم ہے، او بیس آلی جیڑی شٹرنگ ہے نا، اس کی لائی کے اور جیڑا ٹاپ پر جناب جیڑا بیڈ ہے اچا ہوسی، اس سائیڈ شٹرنگ نی جناب پہلی پلیٹ جیڑی ہے نا، او اتھے لگی گئی ہے۔ ہن جناب اے جتنی وی اے سائیڈ تساں کی نظر اچھنی پئی ہے نا، اے ساری سائیڈ جیڑی ہے نا، ادھروں اے بیس چوں جیڑا شٹرنگ لئی جاسی اور اس شٹرنگ کی جناب ٹاپ کری کے جتھا تکر جناب اے فائنل ہوسی نا اے بیڈ، اس لیول پر جناب شٹرنگ لگنا وی سٹارٹ ہوئی چکی ہے۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ پرسوں جناب اس نا کنکریٹ پروسیس راتی شروع ہویا ہوا ہے اور اسے ٹائم جالے نا کم شروع ہوئی گیا ہے اور ود ان 1 ڈے جناب انہاں بیس آلا جالا جیڑا او تقریباً مکمل کری چھوڑیا ہوا ہے۔ اور ہن جناب اس نے اندر جیڑا تساں کی دسیا سی کہ ٹاپ آلے جالے واسطے جیڑے اس نے اندر درمیانی سپورٹاں لگنیاں نے، او سپورٹاں وی لانے پے اور نال ہی جناب شٹرنگ جیڑی ہے نا، او وی شروع ہوئی گئی ہے۔ مشینری جیڑی ہے اجے وی سٹل لگی ہوئی ہے اور کلا تو کافی زیادہ جناب نا اے جیڑا ڈیک ہے، اے اونچا کری چھوڑیا ہوا ہے۔ سامنے تساں کی تکی کا اندازہ ہونا ہوسی کہ کتنی زیادہ ہائٹ ہے اور کتنی مٹی نہ پائی ہے اس سائیڈ پر، اور اس کی جناب نا اتھا فائنل کیتا ہوا ہے۔ اور فی الحال جناب جیڑا شٹرنگ پروسیس ہے، او وی شروع ہوئی گیا۔ اور اس سائیڈ وی جناب تساں تکنے پے ہو کہ کتنا اونچا ڈیک جیڑا ہوا ہے، اس نے راؤنڈ وچ جیڑا ماری چھوڑیا ہوا ہے۔ اے پائل کیپ ہے جیڑی دوسری پائل کیپ ہے، اور جیڑی پہلی پائل کیپ سی، او اے آلی ہے۔ اس نے اپر وی جناب جیڑا لوہے نے پلر بننے، اور دوسری سائیڈ جیڑا نا، اس نے اپر جناب نا لوہے نے پلر بنسن۔ جی جناب، اک اچھی امید نے نال اج نے ولاگ کی اینڈ کرساں، اور اللہ نے در پر اساں کی پوری امید ہے کہ انشاءاللہ اے کم جیڑا ہے، اے پانی چڑھنے تو پہلے مکمل ہوئی جاسی، کیونکہ امید جیڑی ہے نا، او آخری دم تک نہیں چھوڑنی چاہینی۔ اور جیڑے اتھے نی انتظامیہ ہے، انہاں وی امید کی نہیں چھوڑیا، بلکہ او وی سر دڑ نی بازی لائی رہے کہ جناب پانی تو پہلے پہلے جناب اساں کم مکمل کری چھوڑاں۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت۔ تساں کی میں ڈیٹیل جناب دسی ہے پانیاں نی وی اور دوواں سائیڈاں پر کمے نی کیا پوزیشن ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیے، دعاواں چ یاد رکھیے اور اپنی فیڈ بیک لازمی دوے۔ اللہ سوہنے نے حوالے۔